ٺٽو مان سنڌيانا نيوز نيٽ ورڪ جي رپورٽر جاويد ميمڻ موجب پاڪستان تحريڪ انصاف ليبر ونگ جي اڳواڻن جاويد لطيف ميمڻ، اعجاز احمد نوناري، پاڪستان تحريڪ انصاف ضلعي ٺٽي جا اڳواڻ سيد امجد حسين شاهه، عرفان جوکيو، سائين جاويد درس، ذوالفقار ڳاهو، مراد علي ساٽي، وقار احمد ميمڻ، ذوالفقار شورو، ساجد جوکيو، پاڪستان تحريڪ انصاف ليڊيز ونگ جي اڳواڻ افروز شورو، ناهيد ميمڻ، شهناز بلوچ پاران ڪراچي شهر ۾ سنڌ جي صحت کاتي سان لاڳاپيل پيراميڊيڪل اسٽاف ۽ ڊاڪٽرن جي پرامن احتجاج ۽ ڌرڻي تي پوليس لاٺي چارج ڪئي. ليڊي ڊاڪٽرز ۽ عورت عملي تي تشدد جي سخت لفظن ۾ مذمت ڪندي چيو آهي ته سنڌ ۾ موجوده حڪمران جماعت جا ڏينهن ڳڻجي چڪا آهن. جنهن ۾ ليڊي ڊاڪٽرن سميت عورت عملي کي روڊ تي بيهاري تشدد جو نشانو بنايو ويو ۽ ڊاڪٽرن سميت پيرا ميڊيڪل اسٽاف جي گرفتارين جي به مذمت ڪئي وئي. اڳواڻن چيو ته سنڌ جي نياڻين جي تذليل ناقابل برداشت آهي. اڳواڻن حڪومت کان مطالبو ڪيو ته فوري طور تي صحت کاتي جي ملازمين جا جائز مطالبا منظور ڪري کين آزاد ڪيو وڃي.